আসসালামু আলাইকুম। এমকে টিভি মানিকুনা টেলিভিশনের পক্ষ থেকে আপনারা সবরে শুভেচ্ছা স্বাগত জানাই। আর আমরা আছি মানিকুনা বন্দরপাড়া শাহিদগাঁ ময়দানও। আজ ঈদের দিন, সবরে ঈদ মুবারক। আমরা চেষ্টা করবো মানিকুনার কয়েকটা ঈদগাহ আজকে দেখানি লাগে, আপনারা আমরা লগে থাকবা। আর এনে খুব সুন্দর লাগে মানিকুনা বন্দরপাড়া যুব সমাজের পক্ষ থেকে তারা সুন্দর একটা গেট দিছেন। আমরা তারা সবার সুস্বাস্থ্য দীর্ঘায়ু কামনা করি। আর আমরা চেষ্টা করবো মানিকুনার সব কোনায় কোনায় যাওয়া লাগে। আমরা লগে থাকবা, এমকে টিভির লগে থাকবা, লাইক দিবা, কমেন্ট করবা, শেয়ার করবা। আসসালামু আলাইকুম। সময় আছে আমরা নামাজ ما تهلت وجوه الصائمين فرحا بهذا اليوم المبين. الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد. ما خرجوا لصلاة العيد بالتحميد والتهليل والتكبير. الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد. الله اكبر الله اكبر ولله الحمد. الله اكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الذي لم يلد يتذكرون المخلصين بالدين ينظر إلى أهل الصدق والوفاء والمودة والمحبة ينظر إلى من تاب وربه بالسر والعلانية ينظر فيه إلى من تغافل عن عيوب الناس وتركها بعيوب نفسه ويغفر فيه من طهر قلبه من الحقد والحسد وتأدب بأداب الإسلام. ليس العيد لمن أكل وسمح ومن شرب بالغريب، إنما العيد لمن خاف يوم الوعيد. فاعتبروا يا أولي الحلم والمنام أين من كان معكم في العيد الماضي أفناه الزمان لا يعودون في حين وزمان قال مصروا إلى الأبنان. رواه مسلم عن النبي صلى الله عليه وسلم قال من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر ولا تنسوا فإنه تعالى قال كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. بارك الله لنا ولكم في القرآن العظيم. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها المؤمنون
اسمعوا وأطيعوا إن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وصلى بملائكته المسبحة بالقدس وسلط بكم أيها المؤمنون من برية جنه وإنسه فقال تعالى مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات خصوصا على أفضل البشر بعد الأنبياء بالتحقيق خليفة رسول الله صلى الله عليه وسلم سيدنا أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى زاهد نواب الناطق بالحق والصواب سيدنا عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى كامل الحياء والإيقاع سيدنا عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى أسد الله الغالب سيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه وعلى ولديه سيدنا أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهم وعلى أمهما فاطمة الزهراء